دوستو مان آهيان عرفان علي راهوجو ۽ مون سان گڏ دوست آهن سڪندر علي بوزدار، غلام رسول خاصخيلي، جان محمد صاحب ۽ ٻيا اسان جا ننڍڙا آفتاب حسين ۽ فريد ۽ رجب علي رجب علي رند صاحب. ياد ڪريون. رجب کان اڳ ۾ ڪهڙو مهينو ايندو آهي؟ توهان کي هڪڙو ڪلاڪ آهي توهان ٻڌايو هي ڪيمرا هتي بيٺو هوندو جيستائين نه ٻڌائيندو. رجب رمضان سبحان. رجب اسلامي رجب کان اڳ ۾ ڪهڙو مهينو ايندو آهي اهو ٻڌايو. ياد ڪريون. چلو ڀلا اهو ٻڌايو عرفان هن کان سائين کان اهو پڇو رجب کان بعد ۾ ڪهڙو مهينو ايندو آهي؟ رجب کان پوء بعد ۾. رمضان جو سبحان. ابا ڇا ٿا ڪيو؟ هڪڙو مهينو ٻڌايو نه سائين. هاڻ آفيس ۾ هجان واء اڪيلو. هڪڙو مهينو ٻڌايو رجب کان پوء. هڪڙو مهينو پوء ٻڌايو. رجب کان پوء سبحان. جواب صحيح آهي سائين. سائين محرم کان اڳ ۾ اسلامي ڪهڙو مهينو هوندو آهي؟ يار خاصخيلي صاحب. محرم کان پهرين. ها ذوالحج سائين. ذوالحج. رجب رجب کان اڳ ۾ ڪهڙو مهينو هوندو آهي؟ محرم. رجب کان اڳ ۾ ڪهڙو سائين جو نالو رجب آهي نه؟ رجب کان اڳ ۾ ڪهڙو مهينو هوندو آهي اسلامي؟ رجب کان بعد اڳ ۾ اڳ ۾ جمادي الثاني. جواب صحيح آهي سائين. سائين گفٽ ڏيو گفٽ ڏيو سائين کي. واھ واھ زبردست. راجا صاحب تون راهو جو جي ڪر جي ڪر ريل را ريوا هو ريوا هو چمو آجو آجو راهو جو. جان محمد گاگلو صاحب کان ڪو سوال پڇيو ئي ڪونهي اڳ ۾ چئي ٿو اهڙيون شيون نه ڪريو. توهان کان ڪجهه به نه ٿا پڇون بابا. ايم بي اي ۾ رمضان شريف منهنجو ڪونه پڙهي سگهيو. توهان کان ڪجهه به ڪونه ٿا پڇون. ها صحيح آ صحيح آ صحيح آ صحيح آ. آواز گهوٽ پيو لڳي گهوٽ. صحيح آ نه پيا. ها سائين توهان پنهنجو ٿورو تعارف ڪرائجو. سائين advocate Asif Ali Bangi. District from Khairpur Mirs. زبردست. رهائشي. جو هاڻي بس ٿي وئي آ. هاڻي ڪڏهن رٽائر ٿيو دادا؟ جان بعد ۾ وٺندي تو هاڻي ئي وٺن. ها ها. ها پنهنجو پاڻ آهي ۽ بيسٽ دوست به آهي اسان جو ماشاءالله زبردست دوست آهي الله سائين هن کي وڏي زندگي جي الله سائين وڏي هن کي حياتي ڏي. الله سائين هن کي سدائين هميشه ائين ائين مسڪرائندو رهي. يا منهن تي هميشه 24 ڪلاڪ يا مسڪراهٽ هجي. ائين ئي دعوتون ڪندو رهي. ائين ئي اسان کائيندا رهون. هاڻي ٻڌاء ها اڄ وري شروع ڪيو يا؟ ها اڄ باقاعدي ولوگ پارٽي ٿيندي سمجهي ۽ صفا باقاعدي دونهان ڌار ولوگ پارٽي ٿيندي يادگار ولوگ پارٽي ٿيندي ڄامشوري واري ياد اٿئي نه؟ ها ها سڀني کان ها توهان جو نالو ڇا آهي ننڍڙا ها مهتاب حسين يا مهتاب علي مهتاب علي اسان جي مهتاب علي هيڏانهن هي ڪير ويٺو آهي نالو ڇا آهي سائين ادا غلام فريد هل غلام فريد جيڪو فنڪار آهي ٽيليويزن جو سائين اهو توهان پنهنجو تعارف ڪراجو. سائين پنهنجو تعارف ڪراجو ٿورو. سائين Ghulam Rasool Khaskheli. Short form ۾ G R Khaskheli. سائين سڪندر بوزدار. واه سائين ماشاءالله ماشاءالله. هي اسان جو سڪندر علي بوزدار ماشاءالله. سائين رجب علي رند بلوچ. سائين زبردست هي پيو ڪتاب ماشاءالله زبردست پيو لڳي يار. مسئلو ڪونهي ڀلي وٺي. ادا ڏسو يار هاڻي جيڪو آهي گراهڪ لڳا پيا اٿئي جيڪو ڪمپيوٽرائز ڪونهي اها جيڪو آهي مشين واري آهي ايتري ايتري محنت ئي ڪانهي هن تي جيتري تون هاڻي مان توکي اڄ سائين جي مٿي جي ماپ جي ملي وئي جيڪي پئسا توهان چوندو توهان کي ڏينداسين اسان. اسان جي اڄ جي بلاگ پارٽي پنهنجي اختتام تي پهچي ٿي الله نگهبان. سڪندر پوزار ۽ سندس ساٿين جي ولاگ پارٽي بهترين آهي زبردست عرفان راهوجو جي. اداڪاري ڪمال جي آهي عرفان راهوجو اداڪاري جاري رک ويل ڊن عرفان راهوجو.